سلام كما تنهتافتواتن كبراتن تخطاتل تددوي تي في نسعى زدالنا لكم حاصرتن واناون زيناتات كم تلومد حزنا لكم قريبنا لنا كتكتاتلونا عدمنايو بكنتي ارسنت وتاتهم كنفلم ناي حيل سقمتي زلاق سلامن زتامامن دحننتن كرغاغد سلازيخل نخلوم صقامات بسلاماون بوليتيكاون طراي كفتح كم زلو بريزيدنت جنرال تادس ورده غليصوم ببركة تقرأي زكاية استوارد وفر خطابة مكلاخل حمام النفيو أدلا فيتامين A مما حسرات مقبي أدلا مدحاني سقعتين حاسخون حمام فيستولان أليش كام حكا من كمزو وحاب بيروت أنا تقرأي فليتو أما قال إندستري بارك زنبور سبهابتي ماشيناتهم كابهاجر نموتا حتو غريبهم تباهيلهم أبرسة هفتايتان وي مقرس توافر أكالات قوب وفرد نخرخو كم سراح من محدار وردا أبرقل يجلا قليتهم بوتينن زلسنكن بأكال كزرارو مخانم تحبيرو ناب زرزرو سيرنا لنا مسألة توزيناتات بينيام حدش سناي مكتتال ناي حيل سقمتي زلاق سلامن زت أمامن دحننت كرغاق سلازيخل نقولهم صقامات بسلاماون بوليتيكاون طرايك فتح كم زلو بريزيدنت جنرال تادس ورده حبيرهم بريزيدنت ليتنانت جنرال تادس ورده نزيز غلصوم سلستو غنبت 2017 عام تمرت ابزو بادو بتግራይ مزلو امر حالታት ጸጥታ ትግራይ አብስተፈላሊ ዋናው ዛዕባታት አመልኪቶም አብዘካየድዎ መድረክ ዘተዩ ንኃይል ስጉምቲ ዘላቀ ሰላምን ዘተአማምን ድሕነትን ትግራይ ንምርጋጽ ከም ዘይካል ዘሐበሩ بريزيدنت تادس ورده نخلوم صقامات بسلاماون بوليتيكاون أقباب طراي كفتح كم زلو وإم حبيرهم أبزوان زين نرئسنا ناتحلالخنان ناتوتاترنان كنكيد أبزين خلالو بركبت حناينا زبولو بريزيدنت تادسم تي زلنا انكو عدل تدقاقي فنان تحقاقي زنان وشتاو صقاماتنا مفتحان مخانو قليتهم زقون عينت دقاو ركب بمنقست زمأخلن فايدو دما ببريزيدنت جنرال تادس ورده زمزانن استراتيجي زلوون كخون كم زقباب بمقلات أبز حلف وانا زتفاعنا كله زخبرو ماخل جدن كلونا كنجبر لنا قبل تزاريبهم بحفشة أبت مدرك أبت جرايقات يمزلوا تجمع بوليتيكا ومخانو بمقلات نبار سلام الزلاق في التحان كرجاج الزخل بسلامهم بوليتيكا ونتراي مخانو دما قليت ساميهم ببركة تقرأي زكاية استوارد وفر خطابة مكلاخل حمام نفيو أدلا فيتامين A مما حسرات مقبي أدلا مدحاني تسقاتين حساقون حمام فيستولان أليش كام حكا من كمزو وهاب بيروت أنا تقرأي فليتهم تبيرون الزفلة أبستفلالي قديات هاديبون غازيتانياتات أبزهابو مبرق وينوم أبيتي بياخون تقرأي حمام نفيو بملك ألا بداير رأي كمزولون تزو وهاب كتابة كابش ديشس كاو 15 قنبوت 2017 عام تمرت كم زخنا حلافتي بيرو دكتور أمانيل حيل قليتهم تخطابت كابتش عات ورحيك ساحة مش عامت نزخونه هساونتي كرم حجي يكتبو أما خلات نعوط أو في خطابت كم زوحابهم تحبيرو لهم بمسرة زي تخطابت أو 84 ورداتات 420 كلتن ما خلات نعوطان زوحاب كينو ولدي دقوم حزوم كيدوم كختبوهم كم زقبار ما تعويد قريب لهم توفري عوت نخون كل حبرة سبزك على خجبرن كربارة بنتصوع دكتور أمانيل قداي ندادي ورداتاتن كالوتن كحجزو تلابيهم مزيتا أساسيرو للعصر تحدش حزخونو كابت شعات ورحيك 75 عامة تسانات وفر خطابة مكلاخل حمام نفيون مكياد مدلوات كمزو وقنا بيت صفتانا وردا قان تأفشو مفليت لهم زيز تقلت استوارد وفر خطابة مكلاخل حمام نفيون مجمار مسوميات أنات وردا قنزابة معبي سلطنا أبستخايد اللقوانيهم حلاف بيت صفتانا وردا قان تأفشوم سيستر سلاماوي تسفاي حمام نفيو دخوم سرعات مكلاخل زلوهم كفالات حبرت سب في اللاي دمام أبستانات لعول رسني مغيح عيني ساقالنا فنجات أرر مبالن كساموت كبصح زقل حمام كم زخونن بمقلات نزين مكلخال أدميهم كابت شعات ورحيك 75 عام زخونو لالي 11,287 نتانات ابتكالات أنان مختب نعطاتات كتابة مكلخال حمام نفين ومهاب مدلوات كم ستوقن حبيران زي كاب شدشتا قنبوت 2017 عام تمرت جميرو نتخطات على 10 معالتات بزكايد وفر خطابة مكلخال حمام نفيو أدلا فيتامين A مما حسرة مقبي أدلا مدحاني تسقاتين حساخو حمام فيستولان أليش كام حكام زبلون كالوتن سرحت أنا بتزامدنت كم زكايدون سيستر سلاماوي تسفاي وسيخان قليتان اتوفر خطابت بتستنصرو لغزين مكياد تساتفت توهابهم جنزابه معبي سلطنا مسرت نخسرحو تثبيت كم زغبرلهم زحبرو بعالمو يعمل حدقاتات أن حبر السب أي تدست هايلو
ሕብረተሰብ ዝተኸተበ ይኹን ዘይተኸተበ ካብ 9 ወርሒ ክሳብ 5 ዓመት ዘሎ ህፃን ክኽተብ ከም ዘለዎ ፈሊጡ ወለዲ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ዝመደባ ምዕዋት እጃሞም ከበርክቱ ኣብ ዝሕለፍዎ መልእኽቲ ገሊፆም ተሳተፍቲ ብግዲኦም ዝተዋደደ ወፍሪ ክታበት መከላኸሊ ሕማም ንፍዮ በቲ ዝተነፀረሉ ኣንፈት ንኽፍፀም ሕብረተሰብ ዝሳተፈ ስራሕቲ ከም ዝካየዱ ኣብቲ እዋን ገሊፆም ክብል ሓበሬታን ርክብን ወረዳ ጋንታ ኣፈሹም ገሊፆም ኣብ ኢንዱስትሪ ፓርክ መቐለ ዝነበሩ ሰብ ሃብቲ ማሽናቶም ካብ ሃገር ንምውፃእ ሕቶ ቀሪቦም ተባሂሎም ኣብ ውሽጢ 9 ኣዋርሕ ልዕሊ 37,000 ሰራሕተኛታት ካብ ስራሕ ከም ዝለቐቑ ዝተነገረ ኮይኑ ኣብ ትግራይ ዝነበሩን በቲ ጆኖሳይዳዊ ውግእ ምኽንያት ናብ ሃገሮም ከይዶም ዝነበሩ ሰብ ሃብቲ ኣብዚ ሕጂ እዋን ኣብ መቐለ ፓርክ ኢንዱስትሪ ዝርከቡ ማሽናቶም ካብ ሃገር ንኸውፁ ሕቶ ቀሪቦም ከም ዘለውን ኮርፖሬሽን ልምዓት ኢንዱስትሪ ፓርክታት ንባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ ዘቕረቦ ናይ 6 ወርሒ ፀብጻብ ኣፍሊጡ እዮም እቶም ሰብ ሃብቲ ዳግም ስርሖም ንኽጅምሩ ዋላ እኳ እንተተሓተቱ ፈቃደኛታት ከም ዘይኮኑን ኣብ ካልእ ሃገር ከይዶም ንኽሰርሑ ንብረቶም ከውፁ ንኽፍቀደሎም ከም ዝሓተቱን እዩ ተገሊጹ ዘሎም ኣብ ብርሰት ሃፍቲ ዕጣን ወይ መቐር ዝዋፈሩ ኣካላት ግቡእ ፍርዲ ንኽረኽቡ ከም ስራሕ ምምሕዳር ወረዳ ኣበርገለ የጭላ ገሊፆም ሓላፊ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ወረዳ ኣበርገለ የጭላ ኣይተ ኣለማዮ ገብረ ማርያም ከም ዝገለጽዎም ኣብ ወረዳ ኣበርገለ የጭላ ልዕሊ 500 ሄክታር ሃፍቲ ዕጣን ከም ዘሎ ብምግላጽ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ጣብያ ፀይቀመ ጥራይ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ልዕሊ 60 ሄክታር ብዝተዋደደ መልክዑ ሙሉእ ብሙሉእ ብርሰት ከም ዝበጽሑ ሓቢሮም ነዚ ኣብ ግምት ብምእታው ኣብታ ወረዳ ዝረአ ዘሎ ብርሰት ሃፍቲ ዕጣን ወይ መቐራ ምግታእ ኣመራርሓ ወረዳ ጣብያ ኣመራርሓን ናይ ፍትሒ ኣካላትን ወረዳ ፖሊስን ሕብረተሰብ ዝተሳተፈሉ ገምጋማዊ መድረኽ ተኻይድሎም ዋና ኣመሓዳሪ ወረዳ ኣበርገለ የጭላ ኣይተ ሰይፈ ረኣያ ኣብታ ወረዳ ሓደገኛ ብርሰት ደኒ ከም ዘሎ ብምግላጽ ብፍላይ ድማ ኣብ ሃፍቲ ዕጣን ከቢድን ዝተዋደደን ብርሰት ይካየድ ምህላው ብምሕባር ኩሉ ማሕበረሰብ ወረዳ ምስ ኣካላት ጸጥታ ተዋዲዱ ክሰርሕ ከም ዝግባዮም መልእኽቲ መሓላሊፎም ሃፍቲ ዓድን ህዝብን ኣብ ምብራዝ ተዋፊሮም ዘለው ጸረ ልምዓት ኣካላት ድማ ምዝምልከቶም ኣካላት ትግራይን ዞባን ወረዳን ብምትሕባር ግቡእ ፍርዲ ንኽረኽቡ ከም ስራሕ ገሊፆም ኣብታ ወረዳ ኬላታት ብምጥንኻርን ካብ ሕብረተሰብ ብዝበፅሐ ጥቆማን መሰረት ልዕሊ 100 ኩንታል ናይ ዕጣን ቅርፍትን 4 ተጠርጠርትን ኣብ ትሕቲ ቁፅጥር ሕጊ ከም ዘለውን ዝገለጹ ሓላፊ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ወረዳ ኣበርገለ የጭላ ኣይተ ኣለማዮ ገብረ ማርያም እቲ ክትትል ተጠናኺሩ ይቕጽል ከም ዘሎን ግቡእ ፍርዲ ንኽረኽቡ ምስ ኣካላት ሕጊ ተዋዲድካ ምስራሕ ከም ዘድልን ገሊፆም ኣዛዚ ፖሊስ ወረዳ ኣበርገለ የጭላ ተጋዳላይ ክብሮም ተስፋ ብወገኑ እዚ ኣብ ወረዳ ኣጋጢሙ ዘሎ ናይ ደኒ ብርሰት ብፍላይ ድማ ብርሰት ሃፍቲ ዕጣን ከቢድ ምዃኑ ብምግላጽ ኣብ ልዕሊ ብርሰት ዘብጽሑ ኣካላት ብኤግዚቢት ዝተተሓዘ ዕጣን እውን ስለ ዘሎ ብቁልጡፍ ስራሕቲ ምጽራይ ተወዲኡ መምሃራይ ዝኾነ ስጉምቲ ክውሰደሎም ክንሰርሕ ኢና ክብሉ ገሊፆም ካብ ሓበሬታን ርክብን ወረዳ ኣበርገለ የጭላ ዝተረኸበ ሓበሬታ ከም ዘመላኸቶም ብቐጻልነት ምስ ሕብረተሰብ ቀጻሊ መድረኻት ዘተን ጽሬትን ከም ዝቕጽል ነዚ ዝመርሕ ካብ መዳርግቲ ኣካላት ብዋና ኣመሓዳሪ ዝተጣየሸ ሓይሊ ዕማም ከም ዘሎ ተገሊጹ እዮም ዜና ወጻኢ ፑቲንን ዘለሰንኪን በአካል ክዘራረቡ ምዃኖም ተሓቢሩ ፕሬዚዳንት ሩሲያ ቭላዲሚር ፑቲን ድሕሪ ዘቕረቦ ሕቶ ፊት ንፊት ዘተም ፕሬዚደንት ዘለሰንኪ ንፑቲን ሐሙስ 15 ግንቦት ቋጽራ ፈረንጂ ኣብ ኢስታንቡል በአካል ብምርኻብ ነቲ ኩናት መዛዘም ክገብርሉ ድሉ ምዃኑ ገሊፆም ፕሬዚዳንት ትራምፕ ዩክሬን ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኣብ ቱርኪ ቀጥታዊ ዝርርብ ንምክያድ ዘቕረቦ ዕድመ ክትሰማማዕ ድሕሪ ምሕታቱ ድሕሪ ቁሩብ ግዜ ኣብ ኤክስ ብዘርግሖ ጽሑፍዩ ነዘፍሊጦም ነቲ ቅትለት ምንዋሕ ትርጉም የብሉን ንፑቲን ድማ ሐሙስ ኣብ ቱርኪ ክጽበየ ብውልቀይ ክብል ዘለሰንኪ ጽሒፎም ኣቐዲሙ ሃገሩ ምስ ሩስያ ንምዝራብ ድሉቲ ምዃና እኳ እንተገለጸም እዚ ግን ተኽሲ ደው ምባል ምስ ተገብረ ጥራይ ምዃኑ እዩ ክገልጽ ፀኒሑ እቶም ብኪዳን ወለንታውያን ዝፍለጡ ምዕራባውያን ሓይልታት ብቐዳም ኣብ ኬቭ ድሕሪ ዘካየድዎ ኣኼባ ካብ ሶኒ ተግባራዊ ዝኸውን 30 መዓልታት ዝጸንሕ ምቁራጽ ተኽሲ ክግበር ጸዊዖም ፑቲን ቀጥታዊ ዝርርብ ክገብሩ ዘቕረቡ ዕድመ ድማ ነቲ ምትእታው ስዒብ እዮም ብድሕሪዚ ትራምፕ ብሰንበት ዩክሬን ነዚ ብቁልጡፍ ክትሰማምዓሉ ኣለዋ እቲ ኩናት ዘብቅዓሉ መንገዲ እንተሃልዩ ድማ ብንጹር ክተቐርብ ኣለዋ ክብል ኣብ ማሕበራዊ ብዙሓን ጽሒፉሎም ብውሕዱ ስምምዕ ይከኣል ድዩ ይከኣልን ክውስኑ ክኽእሉ ኣለዎም እንተዘይኮይኑ ድማ መራሕቲ ኣውሮፓን ኣሜሪካን ኩሉ ነገር ኣበይ ደው ኢሉ ከም ዘሎ ክፈልጡን ብኡ መሰረት ድማ ክቐጽሉን ይኽእሉ ድሕሪ ምባል ሕጂ ግን ተራኸቡ ኢሉ ዘለሰንኪ ኣብ ናይ ኤክስ መልእኽቱ ሩስያ ቅድሚ እቲ ዝርርብ ተኽሲ ደው ምባል ክትሰማማዕ ተስፋ ከም ዘለዋ ገሊፆም ዘድሊ መሰረት ዲፕሎማሲ ንምንጻፍ ካብ ጽባሕ ጀሚሩ
ሙሉእን ቀጻለን ምቁራጽ ተውሲ ክብጽሕ ንጽበይሉ ፑቲን ብቀዳም ምሸት ኣብ ዝሃቦ መደረ ንዩክሬን ነቲ ኣብ 2022 ቋጽራ ፈረንጂ ዝጀመረ ኩናት ደውን ምባል ኣብ ዝግበር ዕቱብ ዘተ ክትሳተፍ ዓዲሙ ፑቲን ኣብ መግለጺኡ ብዛዕባትን 30 መዓልታት ዝጸንሕ ምቁራጽ ተውሲ ብቐጥታ ከይተዛረበ እቲ ዘተ ናብ ሓድሽ ስምዕ ክመርሕ ተኽእሎ ከም ዘሎ ግን ገሊጹሎም እምበር ከስፍተዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሰዓ ዘዳልናልኩም ዜናታት ለዚኦም ይመስሉ ስለትምክትታልኩም ኣመስጊና ብኻልኦት ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም